Salut, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons parler des apports des auteurs en gymnastique sportive, réalisés par Monsieur Aziz, présenté par Mademoiselle Zahra Nizha Kabira. Définition. Gymnastique et à l'activité gymnique est une activité de production de formes corporelles inhabituelles, codifiées qui se déroulent dans un environnement stable, représenté par les agrès. هنا بغاو يقصدوا لينا زعما ان الجيمباز هو كيكون واحد النشاط يعني كينتجو به واحد الاشكال يعني في الجسم ديالنا كتكون غير عاديه واللي كتم في واحد البيئه مستقره وكنمثلوها باغ لي زاغري. Les types de gymnastique. La gymnastique ou GYM est un terme générique qui regroupe des formes très diverses des disciplines sportives pratiquées pour le loisir ou la compétition. On a gymnastique artistique, trampoline, gymnastique rythmique, aérobique, gymnastique acrobatique, gymnastique aérobique. فهاد لي تيب ديال جيمناستيك واحد الجيمباز هو مصطلح يعني عام كيجمع لينا اشكال متنوعه يعني من التخصصات الرياضيه اللي كنديروها يعني سواء الترفيه سواء المنافسه. Apport des auteurs en gymnastique sportive عندنا 3 رولان كاراسكو جاك لوغي بول غوارو. Premièrement, nous allons voir Roland Carrasco. Roland Carrasco était entraîneur de haut niveau. Il a écrit notamment Essai de systématique de l'enseignement de la gymnastique au agrès, 1972, Pédagogie des agrès, 1977. Ronald Carrasco s'appuie sur la psychologie de l'enfant et sur l'anatomie fonctionnelle. Elle s'appuie également sur une analyse des gestes gymniques pour essayer de voir quelles sont les actions principales au schéma d'action pour apprendre à progresser. Sa méthode est de partir d'une situation que je connais pour arriver à une nouvelle situation. Sa première méthode de travail est de proposer à des débutants des parcours généraux. Ce sont les différents schémas d'action dans des situations inhabituelles. Sa deuxième méthode de travail est le circuit training. On reste un certain temps sur un même atelier, contrairement au parcours général. Autre forme de travail, le mini-circuit. On travaille un élément sur plusieurs ateliers. La dernière forme de travail est la combinaison ou l'enchaînement ou combine plusieurs éléments. Henaya R. Carrasco est un technicien et enseignant DPS. في 1972 يعني صدر واحد المقال منهجي في التعليم ديال الأجهزة ديال الجمباز، وفي 1977 صدر واحد البيداغوجية ديال الأجهزة. هو كيعتمد لينا على علم نفس ديال الطفل والتشريح الوظيفي يعني باش يعرف النمط ديال الحركة وباش يعني التقدم ديال المبدأ ديالو كيقول يعني نبدا من واحد الموقف اللي ديجا انت عارفه باش نوصل لواحد الوضع جديد. Où elle propose différentes formes d'apprentissage. Il y a parcours généraux, continu, discontinu, mini-circuit d'apprentissage avec peu d'autonomie laissée à l'apprenant. C'est une pédagogie directive. Où les modes de travail اللي ذكر لينا هو غير هنايا هما كالتالي. يعني الطريقة الأولى ديال العمل الأولى اللي هي تقديم دورات عامة للمبتدئين. وعندنا طريقة ديال العمل يعني الثانية
هي التدريس على شكل يعني هكا دائري. لي زيليف كي باسو انديفيديال او اون غروب. وكاين على شكل عاوتاني دائره صوره. هاد الدائره كيخدموا عليها على يعني عنصر واحد في بزاف ديال الورشات، يعني كيخدموا على عنصر واحد في بزاف ديال الورشات. واخيرا كاين يعني ميثود الاخر اللي كنجمعوا فيه بين بزاف ديال يعني ديال العناصر، يعني اون كومبين بليزيور éléments. Les synergies principales, schèmes d'action et les principaux groupes musculaires mis en jeu pour aller plus en avant des écrits de R. Carrasco. Les synergies principales, actions musculaires principales, les schèmes d'action représentent les actions musculaires essentielles présentes dans les éléments chimiques, aspects internes. Ce sont des coordinations qui ont fait l'objet de montage cognitif intériorisé et qui fonctionnent de manière réciproque ou opposée. عندنا fermeture, amener les jambes tendées vers la poitrine et ouverture هي l'inverse, jambes sur tronc. Antipulsion, action d'élever les bras vers le haut ou d'ouvrir l'angle bras trop. Et عندنا rétropulsion هي abaisser le bras. Répulsion, bras fléchés, tendés, action d'extension de l'avant-bras sur le bras. Placement du bassin en gainage. Élément de la bascule naturelle du bassin. Placement du dos. Alignement de la charnière scapulaire bras, tronc. Impulsion bras et jambes. Il y a l'impulsion alternative ou simultanée bras et jambes, pliés ou tendés. عندنا adduction et abduction. هنايا هضرينا على المخططات ديال العمل، ولا يعني أن كاين مجموعة ديال العضلات اللي الرئيسية اللي كتساهم لنا في هذا العمل ديالو. في المفهوم ديال يعني الكاسكو partir des prolidés de l'activité, soit les schèmes d'action اللي هما هادو اللي ذكرت دابا: fermeture, antipulsion, rétropulsion, répulsion et l'impulsion ou le gainage ou adduction abduction. وكاين عاوتاني لي شيم بوستيرو اللي فيها بوستير اتيتود والمانتيان. هذه مازال غادي نشوفوها من بعد. وبالنسبه لإر كاراسكو كيقول لك ان خاص يعني لابرونو ياخذ من الجيمناستيك غير لا سيمولي موديفيي اوبوري جينيراليزي اي ترانسفوري ترانسفير. لي شام داكسيون غادي نشوفهم دابا على التالي. عندنا ليكسيك دي تيرم. عندنا اكستنسيون هي éloignement des extrémités de deux segments articulaires entre eux كما كيبان لينا تما في الشكل. يعني ليكستنسيون هي consiste à éloigner يعني جوج ديال لوس ديال articulation ولا éloignement ديال extrémités ديال deux segments كما كيبان لينا في الشكل. يعني البسط، يعني كتبعد واحد الحاجه، بسط كتبسط يدك كيتبعدوا جوج ديال لي سيغمون. عندنا فليكسيون rapprochement des extrémités de deux segments articulés entre eux. يعني هنايا كنديروا واحد الثاني، يعني كتقرب consiste à rapprocher les deux l'os d'une articulation. يعني هنا كتقرب واحد جوج ديال لي سيغمون مع بعضياتهم. عندنا répulsion, action d'extension dynamique des bras quand le corps est en appui manuel. هنا كنديروا l'action ديال extension dynamique ديال لي بغا كما كيبان لينا تما في الشكل. عندنا circumduction، هنا كتكون عندنا واحد روتاسيون كومبليت دي بغا autour de l'axe transversal. يعني كيكون عندنا واحد الموفمون سيركولار. وإلا جيت بالنسبه بما ان هنا ذكروا لينا لاكس ترانسفيرسال، غادي نرجع ديك ليكستنسيون وفليكسيون. غنقول بلي ليكستنسيون فليكسيون اكستنسيون
se déroule dans le plan sagittal autour d'un axe transversal. عندنا antupulsion, l'augmentation de l'angle bras tronc, يعني كتولي عندنا واحد الزاويه يعني كتبان لنا يعني كبيره l'augmentation ديال الزاويه اللي كاينه ما بين بغا و tronc. rétropulsion هي réduction de l'angle bras tronc, كنصغروا ديك الزاويه بغا tronc. الا كتلاحظوا واحد الملاحظه عندنا antupulsion rétropulsion شي حاجه مضادين مع بعضياتهم، جوج ديال الافعال مضادين مع بعضياتهم. extension flexion جوج افعال مضادين مع بعضياتهم. عندنا دابا adduction اللي هي resserrement يعني dans le plan frontal des bras vers le tronc. Adduction consiste à ramener un membre de l'axe du corps. إما abduction éloignement du bras par rapport au tronc. وهاد abduction و adduction هما جوج الحوايج يعني مضادين مع بعضياتهم. se déroule dans le plan frontal autour de l'axe dans l'axe sagittal. عندنا l'ouverture هي l'augmentation de l'angle jambe tronc يعني ما بين لو tronc و لو jambe كيكون واحد l'angle ديالهم كبير مرتفع يعني l'augmentation ديالو. fermeture الضد ديال l'ouverture هي réduction ديال ديك l'angle jambe tronc كما كيبان تما في الشكل. هما بجوج افعال مضادين مع بعضياتهم. antiversion bascule du bassin pubis en arrière يعني لو باسان ديالك كتخرجو لبرا كيخرج برا. وعندنا الضد ديالها اللي هي ريتروفيرسيون كدير يعني باسكيل دو باسان بيبيس اون افون يعني هنا كتدخلو. هما جوج ديال الافعال مضادين مع بعضياتهم انتيفيرسيون ريتروفيرسيون. هنا غادي نهضر على لي شيم داكسيون اي اوبيراتوار. l'introduction أول حاجة les schèmes d'action شنو هي représente les actions musculaires principales. Il existe plusieurs différents. عندنا l'impulsion, l'hydropulsion, la répulsion, l'impulsion jambe, l'impulsion bras, l'ouverture, fermeture ou le gainage. Quand nous travaillons de schèmes d'action en même temps, nous parlerons de schèmes opératoires. Par exemple, rétropulsion plus fermeture. يعني هنا اش بغاو يقصدوا لينا ان لي شيم داكسيون يعني كيكون عندنا هي واحد لاكسيون ديال لي ميسكل برينسيبال بحال كنديروا مثلا لانتوبيسيون ريتروبيسيون اكسيتيرا داكشي اللي شفنا دابا. ولكن شيم اوبيراتوار هي ملي كندمجوا واحد جوج ديال لي شيم داكسيون مع بعضياتهم هذيك هي اللي كنسميوها شيم اوبيراتوار. يعني ليكزامبل اللي عطاونا تما ريتروبيسيون بلس لوفرتور هذه ما نقولوش شيم داكسيون نقولوا شيم اوبيراتوار. اللي هما دابا غادي نشوفوا كل وحده على حده. لونتيبيسيون الشكل ديالها وداكشي كلشي باين. اكسيون دي ليفي لي بغا فيغ لافون اي لورو اون جينيرال فيغ لونغ بغا ترون. داكشي اللي كنت شرحت عليها قبيله كما كيبان لكم تما يعني ان كنديروا واحد لوفيرتور ديال لونغ بغا ترون. اكسيون دي ليفي لي بغا فيغ لافون اي لورو. عندنا ريتروبulsion rétropulsion هي action d'abaisser les bras vers l'arrière et le bas ou en général de faire l'angle bras tronc. Parfois l'action étant poussée au-delà du tronc en arrière, l'angle bras tronc s'ouvre à nouveau. كما كيبان لكم تما في الشكل. rétropulsion هي أن كان يدين ديالنا baisse le bras vers l'arrière عكس ديال l'antipulsion. عندنا
la répulsion. Le code est templier, action d'extension de l'avant-bras sur le bras lors d'une pompe par exemple. Une répulsion peut aussi se faire au niveau du jambe. هاد ريبيلسيون هي l'extension de l'avant-bras sur le bras كما كنت شرحت قبل. راه هنا الشكل كيبين شنو هي لا ريبيلسيون. بالنسبة للامبيلسيون jambe هي action d'extension complète des membres inférieurs. Cette impulsion peut se faire en partant d'une position du jambe plus ou moins fléchée. فهاد l'impulsion jambe بغيت نهضر على واحد الحاجة فيها أن هي يعني كنديرو بوسي دو جامب pour sauter soit simultanément بلا ما شرحتهاش في ليكزامبل ديال لي سالتو ولا alternativement ليكزامبل ديال ATR. يعني l'impulsion jambe pousser du jambe pour sauter soit simultanément l'exemple salto ou là alternativement l'exemple ديال ATR. بالنسبة l'impulsion bras هي action de hausse vivement les épaules ou les abaisser utilisés en saut de main. Par exemple في هاد l'impulsion bras حتى هي élévation des épaules simultanément هي l'exemple اللي غنعطيو هي saut de main كما كيبان لكم تما في الشكل ولا alternativement l'exemple ديال la roue ولا rondade. يعني l'impulsion bras هي élévation des épaules simultanément l'exemple ديال saut de main كما كيبان لكم تما في الشكل ولا alternativement l'exemple ديال la roue ou rondade. بالنسبة l'ouverture il y a l'action d'extension soit des membres inférieurs soit des troncs soit des deux simultanément. L'ouverture هي éloignement des troncs aux jambes يعني كتبعدهم على بعضياتهم le jambe et les troncs. بالنسبة fermeture action de rapprocher les jambes du tronc et ou le tronc des jambes. هاد fermeture هذا كما كيبان لكم يعني في الشكل يعني rapprochement du tronc aux jambes يعني كندير واحد الريدكسيون دو لونغل ترو جامب. عكس ديال l'ouverture يعني كيكون عندنا واحد يعني ماشي ريدكسيون واحد l'augmentation ديال لونغل ترو جامب. هنا لا rapprocher يعني الزاوية كتولي ريدكسيون ديال ديك الزاوية ترو جامب. بالنسبة للغيناج le gainage est une technique d'entraînement qui permet de renforcer les muscles du tronc. Grâce à différents exercices, on va ainsi renforcer les abdominaux, grand droit, transverse, oblique, ainsi que les muscles du dos, dorsaux, lombaires, muscles paravertébraux. La particularité du gainage, c'est que les exercices sont réalisés sans bouger يعني en isométrie. في الجيناج حنا عارفين الجيناج هو بليز امبورطون وفيه هو اللي فيه يعني ليكيليبر سيرتو يعني بالنسبه للسانتور بيلفيان وحتى سانتور سكابيلار. وكما كيبان لنا تما الشكل يعني هي كتبغي واحد اللي يكون يعني سون بوجي يعني اون ايزوميتري. عندنا chaque élément يعني gymnique présente deux aspects. هنا الطابلو synoptique de l'activité gymnique وكما قلت يعني chaque élément gymnique présente deux aspects. عندنا aspect externe de gymnique وكاين عندنا aspect interne. بالنسبة للإكسترن هي اللي فيه شام بوستيرو اللي قلتها لكم قبيله غنشوفوها اللي فيها لي بوستير اتيتود مانتيان. وكاين عندنا فيها انا مازال كنهضر يعني في الطابلو الفوقاني في اسبي اكسترن. وكاين عندنا ايفوليسيون مينور اللي فيه ليفوليسيون اوريزونتال كوريغرافي مارش
course, saut, pivot, etc. وكاين فيه حتى l'évolution giratoire اللي كيكونوا horizontal l'exemple ديال l'arçon etc. وكاين عندنا évolution majeure اللي فيه rotation en avant, rotation longitudinale, rotation en arrière. وملي كنديروا واحد لا كومبينيزون يعني كنهزوا مثلا روتاسيون افون بليس لونجيتيدينال هذه راه كتسمى كومبينيزون ولا غنهزوا اغيير لونجيتيدينال هذه راه كومبينيزون ولا كنشركوهم بثلاثه بهم غنديروا هذيك روتاسيون يعني افون لونجيتيدينال و اغيير ولا اغيير لونجيتيدينال افون. هادشي ما يتعلق بلاسبي اكسترن اللي فيه لي شيم بوستيرو évolution mineure évolution majeure. دابا غادي ندوز لاسبي انترن دو جيست جيمنيك اللي فيه جوج ديال لي طابلو مقسمين يعني جوج الحوايج. كاين فيه لي شيم داكسيون وكاين فيه لي شيم اوبيراتوار اللي ديجا شرحتهم. شيم داكسيون ليكزامبل ديال لونتيبيسيون rétropulsion repulsion impulsion jambe impulsion bras, l'ouverture, possibilité de gainage, fermeture, possibilité de gainage. هاد لو شيم داكسيون هادو كنستخدموا فيهم يعني هنا كنخدموا بلي كاليتي فيزيك اللي حنا عارفينهم كاملين اللي هما 5: فورس، فيتيس، سوبليس، انديرونس، ريزيستانس. وبالنسبه للطابلو الثاني اللي هما لي شيم اوبيراتوار هادو كيكونوا اسيميلاتور كاينين فيهم مثلا كنهزوا هذيك اونتيبيسيون كنديروا لوفيرتور ولا الفيرميتور حنا حيت عارفين شنو هما لي شيم اوبيراتوار هي شيم يعني لونسومبل ديال جوج ديال لي شيم داكسيون. هزينا دابا اونتيبيسيون لوفيرتور فيرميتور ريتروبيسيون لوفيرتور فيرميتور ريبيسيون اوفيرتور فيرميتور لامبيسيون جامب و لامبيسيون بغا حتى هي اوفيرتور فيرميتور اكسيتيرا. هنايا كنديروا ديما يعني كنديروا واحد لا ليزون لان كتكون كتخدم ما بين جوج ديال لي شيم داكسيون وكنديروا لا كومبينيزون و اجيستمون وكنديروا لا واحد سباسيون طومبوريل يعني ليسباس و لو طون. نتمنى انكم كنتو يعني تفهموا هذا الطابلو هذا انا كيتقسم لجوج الحوايج اسبي اكسترن اسبي انترن. و اسبي اكسترن قلنا فيها يعني ثلاثه الحوايج اللي هما شيم بوستيرو l'évolution minéraux, évolution majeure. وبالنسبه اسبي انترن فيها جوج اللي هما لي شيم داكسيون اللي كنحتاجوا فيهم كنخدموا على لي كاليتي فيزيك اللي عارفينهم حنا كاملين ولي شيم اوبيراتوار هي ليزون ما بين جوج ديال لي شيم داكسيون ولا اكثر. ونتمنى انكم يعني تكونوا فهمتوا هذا الطابلو مزيان. وقبل ما نسالي غنديركم ريزومي الكاراسكو يعني les démarches d'apprentissage proposées par R. Carrasco كيقول une démarche pédagogique nouvelle une démarche d'apprentissage centrée sur l'activité où l'apprentissage vise une gymnastique de similitude et de filiation d'action. يعني هو غنقول انه كيهتم بزاف يعني centré sur l'activité وكيهضر على الاخر ديالو على لي شيم d'action en général. Donc, bonsoir. Je vais prendre le relais de ma collègue Zahra et je vais parler cette fois-ci de Jacques Leguet. Donc, Jacques Leguet s'appuie sur la psychologie génétique et les neurosciences. Il caractérise l'action génique en 12 actions qui peuvent être pratiquées aisément. Donc, هنا جون لوغي كيعتمد في الفيزيون ديالو على علم النفس الوراثي وايضا علم الاعصاب وكيقسم لي زاكتيفيتي جيمنيك ل 12 اكسيون اللي نقدروا نديروهم يعني كل وحده بوحدها اللي هما tourner sur soi-même, se balancer en appui,
se balancer en suspension, passer en appui renversé, passer en suspension renversée, se déplacer de façon bipède, tenir une attitude, passer au sol ou sur la poutre, faire un va-et-vient, cercler, sauter, se recevoir. دونك بالنسبة لجاك لوغي نيتا هو واحد سي ان تكنيسيان اوسي وواحد لونسينيون ديال لو بي اس. دونك غادي نشوفوا هنا الديمارش ديال لوغي. Démarche d'apprentissage de Jacques Leguet. Cette approche consistera dans la complexité de l'activité géminique à identifier les différents types d'actions mises en œuvre lors de la réalisation des figures géminiques. Cette action motrice en nombre de 12 qui peuvent être pratiquées isolément. دونك هنايا المحتوى ديال هاد لابروش يعني كيتمثل في الصعوبه ديال لي زاكتيفيتي جيمنيك اللي بها كنعرفوا الانواع المختلفه ديال لي زاكسيون اللي بهم كنديروا يعني لا رياليزاسيون ديال لي فيغور جيمنيك. وكما ديجا هضرت يعني كاين 12 ديال لي زاكسيون جيمنيك وكنقدروا نديروهم ايزولمون. دونك في هاد الديابو غادي نشوفوا لي 12 اكسيون جيمنيك اللي عندنا اللي هما دونك قبيله هضرنا عليهم دابا غادي نشوفوا يعني بالصوره ديالهم. دونك recevoir à s'équilibrer يعني هاد لي 12 هما سميتهم دي بلي des préludes à l'activité, des préludes à l'activité. Donc, on a un nombre de 12. Premièrement, recevoir, s'équilibrer. Donc, il y a l'amplitude bien le sol ou l'arrière, l'apprenant. بالنسبة للدوزيام, tourner sur soi-même. بالنسبة للتروازيام, se balancer en appui, يعني كما بين في الصورة يعني balancer. Se balancer en suspension. Passer en appui renversé, passer en suspension renversée, se déplacer pépédiquement, tenir une attitude, passer au sol ou poudre, faire un va-et-vient, كاين cercler et enfin كاين sauter. دونك بالنسبه للديمارش اوسي يعني مازالين في الديمارش ديال لابرونتيساج ديال لوغي. دونك pédant centré, partir des intérêts des élèves, active, utiliser une pédagogie des situations centrée sur l'activité des sujets plutôt sur réceptive vis-à-vis d'explications orales, situation. Elle distingue deux situations, situation standardisée, conditions réelles de réalisation, situation aménagée, matériel, annexe, aide, consigne. Donc, بالنسبة للديمارش ديال l'apprentissage ديال لوغي centré sur l'activité de l'élève. Donc, هو انطلاقا من اهتمام المتعلم qui centré l'activité. وأيضا يعني active. Donc, بالنسبة للأكتيف يعني كيعتمد على البيداغوجي دو سيتياسيون اللي كتمركز حول لاكتيفيتي دو سوجي. يعني اكثر من ادراكه للشرح يعني لاكتيفيتي ديال السوجي اكثر من ديك الشرح اللي كان يعني شافو لابرون. بالنسبه للسيتوياسيون عندنا دو سيتوياسيون دونك اون ديستانغ دو. عندنا سيتوياسيون ستاندارديزي اللي هي يعني عشوائيه وعندنا اللي فيها seulement les conditions réelles de réalisation وعندنا situation aménagée اللي فيها الماتيريال انكس ايد كونسين. دونك هي اللي كنعتمدوا حنا في المغرب يعني هي اللي ديجا كنخدموا بها حنا في المغرب situation aménagée.
وتوجور مع الديمارش ديال l'apprentissage ديال Jacques Leguet pour amener l'enfant du niveau faible à un niveau d'efficacité et de flexibilité. Jean Leguet a employé la démarche génétique et ceci grâce aux aspects moteurs, cognitifs, affectifs. دونك هنايا لوغي يعني قال لك باش يقدر نحسنوا الاداء ديال المتعلم، يعني باش ينتقل من واحد المستوى ضعيف لواحد المستوى يعني اعلى. جون لوغي يعني يعتمد على الديمارش جينيتيك، وذلك بفضل المستويات يعني الثلاث دائما يعني هذاك الشيء حنا اعتمدناه في المغرب على المستويات الثلاث اللي هما المعرفي، الحركي، الوجداني، الاجتماعي. دونك لان كتشوف دائما هو كيشوف الديمارش ديالو البليزير ديال لابرونون. Donc, démarche d'apprentissage de Leguet, ce qu'il faut comprendre que selon la démarche génétique, le sujet présente trois pôles, c'est-à-dire que dans l'environnement géminique. Donc, هو هنايا عطانا واحد les trois pôles اللي هما يعني il est يعني كيفاش هاد البرونون il est، elle fait يعني شنو كيدير هاد البرونون، et elle devient يعني كيولى هاد البرونون. Donc, غادي نبداو مع الأولى il est. Donc, il dispose de préludes possédant des acquis intérieurs. Donc, les préludes يعني déjà les acquis اللي كانوا déjà عند l'apprendre. يعني شنو عنده، يعني كيفاش هاد l'apprendre هذا، يعني elle possède des acquis يعني des acquis يعني déjà كانوا عنده، يعني comment elle est هاد l'apprendre. Donc, elle fait. Elle est active dans le milieu géminique, le modifier et on subit les pressions. Elle met en œuvre ses actions sur les agrès, agir et réagir. دونك هنايا يعني شنو كيدير هاد لابرونون هذا، يعني واحد لاكسيون يقدر يعني مثلا يريغولي اجير وابخي يدير يعني واحد الرياجير يعني بعد il devient يعني كيفاش هاد لابرونون يعني يرجع كيف يعني شنو اكتسب. دونك il évolue, se transforme, améliore son schéma corporel, progresse en efficacité et flexibilité, augmente son niveau de pratique, se transforme. Donc هنايا قلنا يترانسفورم، هنايا لابرونون كيفاش كان ورجع يعني ترانسفورم واحد المستوى لواحد المستوى يعني اعلى منه. يعني فاش كنهضروا على ترانسفورماسيون يعني ترانسفورم يعني ال دوفيان يعني كيفاش رجع هذا لابرونون هذا. Donc, toujours mal démarche d'IA Leguet, donc nous devons toujours garder dans l'esprit que les enfants ne pourront agir qu'en référence aux structures des comportements dont ils disposent déjà, c'est-à-dire celles qui se sont peu à peu mises en place au travers de leur habitude. Donc, l'apprenant كيدير واحد ردة الفعل انطلاقا المكتسبات اللي هي ديجا عنده يعني واللي كيستعملها habituellement. دونك هنايا في apprendre et دونك شنو غنقدروا نستافدوا يعني شنو غادي ياخذ لابرونون من الجيمناستيك اللي لو كي عطاهم في هاد لي فير داكسيون هادو. دونك pouvoir agir, enchaîner, renforcer, complexifier, transférer. Donc هادو هما يعني لو غير لخصهم في هاد لي 4 اللي قال لك يعني pouvoir agir, enchaîner, renforcer, complexifier ou transférer. Donc هنايا on peut mettre en œuvre les différentes actions soit isolement ou coordonnées entre elles. Par exemple, sauter sans tourner. Donc, on dire sauter sans tourner, ou bien tourner sur soi-même sans sauter, ou bien sauter pour tourner. Donc, soit qu'on dit كل action بوحدها ou soit enchaîner, يعني sauter pour tourner. L'exemple dire sauter pour tourner. L'essentiel en gym est ce passage d'une action à une autre caractérisé par l'emboîtement
partiel ou total. Donc, هاد ديال اللي صوتي يعني بوحدها ou bien sauter avec une autre action, ça veut dire on peut l'appeler اللي سماهم لو غي l'emboîtement partiel ou bien l'emboîtement total. واللي عطا l'exemple ديال l'emboîtement partiel هي فاش كنديروا مثلا صوتي يعني بوحدها ولا tourner بوحدها ولا se recevoir يعني بوحدها. يعني هنا كنهضروا على l'emboîtement partiel. ولكن فاش كنهضروا على l'emboîtement total دونك فاش كيكون واحد ليزون ديال l'enchaînement مثلا sauter après tourner après se recevoir يعني كيكونوا بحال واحد الميني enchaînement. هنا فاش كنهضروا على l'emboîtement total. دونك غير باش نلخص يعني ابخي يعني شنو شفنا في يعني مع لو غي تو. دونك لو غي هو كونسونطر يعني الفيزيون ديالو سور لاكتيفيتي دو ليليف. دونك كيعطي البليزير ديال ليليف و اوسي كيمشي من الجينيرال يعني في الفيزيون ديالو البارتيكولي يعني من السامبل للكومبلكس. وايضا نهضر على لومبواتمون بارسيال ولومبواتمون توتال اللي قلنا كيما لومبواتمون بارسيال يعني هي فاش كنديروا واحد ليلومون بوحدها صوتي رولي اكسيتيرا. ولا لومبواتمون توتال يعني فاش كنديروا واحد سو فورم دونشينمون ولا ميني انشينمون. وايضا يعني يعطانا واحد 12 اكسيون موتريس اللي هما بريلود يعني كون بو براتيكي سوا ايزولمون ولا انشيني. وايضا يعني اي فيزيون يمكن عندها واحد لي كريتيك. دونك الكريتيك اللي دارت على جاك لوغي هو ان il conçoit l'évolution de l'apprentissage comme allant du simple les préludes يعني صوتي رولي يعني كنمشيو من السامبل للكومبلكس. يعني هنايا ننتقدوه يعني بحال اعتبر لابرونتيساج يعني من السهل للصعيب. ميرسي. Bonsoir tout le monde. D'abord, je veux remercier notre professeur qui m'a donné l'occasion de présenter la démarche de Paul Goiron. Donc, la démarche de Paul Goiron est une démarche d'apprentissage centrée sur la résolution de problèmes posés par la contradiction gémnique, esthétique ou efficacité. Donc, la démarche de Paul Goiron consiste à partir du développement du sujet exprimé en termes de niveau de maîtrise et de niveau d'habileté spécifique vers une transversalité des apprentissages gémniques et non une progression. Une démarche d'apprentissage centrée sur la résolution de problèmes posés par la contradiction gémnique, esthétique ou efficacité. Donc, concernant Paul Goiron, la démarche ديالو كتانسيستي على يحل لنا المشكل ديال contradiction gémnique ديال التناقض الجيمنيك esthétique ou efficacité. En partant des préludes de l'enfant, en proposant l'analyse de la tâche et une problématique de cette tâche, un référentiel commun de langage, en balisant le progrès par des objectifs blanchis pour chaque niveau d'habileté et par des paliers de maîtrise par rapport au thème et à la logique interne de l'activité. Donc, apprendre donc pour Paul Goiron, c'est maîtriser l'espace aérien, l'espace en rotation et les déplacements. Déterminer son niveau d'habileté, observer et analyser, réinvestir et complexifier.
Et son objectif est de faire de la gym une pratique sociale, une pratique de groupe pour développer la communication dans un groupe. Il leur demande de mettre en place un code prenant en compte le risque, l'originalité et la virtuosité. Il propose des ateliers où va travailler un groupe sur un thème d'étude. Le groupe va proposer des critères de réalisation. On veut programmer le travail jusqu'à l'aboutissement, c'est-à-dire l'enchaînement ou bien balisation. Donc, il modélise l'activité des gymnastes autour de 4 étapes d'action. Se déplacer, se renverser, voler et tourner. Donc, ce sont les 4 verbes d'action que Paul Guaron travaille bien ainsi sur elle. Merci. La transmission des efforts et la rotation du corps par دابا غادي نشوفوا لي فامي دو جيمناستيك. عندنا اول حاجه لي غولمون. Un roulement permet le positionnement, la transmission des efforts et la rotation du corps par le remplacement du glissement en roulement. Et on peut classifier ces roulements selon la difficulté de réalisation sur les figures suivantes. هنا لي غولمون يعني هنا كيقول لك ان هذه يعني ضروري تحدد واحد يعني موقع ديال الانتقال ديال القوه ديالك ولا الدوران ديال الجسم ديالك وكتصنف هاد لو غولمون وفق واحد الصعوبه يعني صعيبه انها تحقق وهي اللي غادي نشوفوا دابا في الاشكال التاليه. عندنا رولا دافون اللي هي التدحرج الى الامام، départ accroupi, ma tête s'envole vers le nombril, les yeux regardent le nombril, je pousse, serre mes jambes pour tourner, mes mains sont à plat au sol, yani corps groupé, je roule de la nuque vers le bas du dos, yani le sommet de ma tête ne touche pas le sol, j'arrive pieds joints, yani assez, debout, réception accroupée. في هذه يعني رولا دافو كما كيقولوا يعني الديبار كيكون اكروبي مي خاص الراس ديالك يعني يكون في الاتجاه ديال السره ديالك والعينين حتى هما كيشوفوا في السره ويديك يكون يعني مستويين على الارض كما كنشوفوا دابا يعني في الشكل التالي وكدير الدحرجه ديالك ما خصش يعني الراس ديالك تقيس الارض لا العنق يعني هو الاول عاد من بعد كدير واحد الدحرجه حتى يعني الظهر حتى الظهر تاعك كيقيس الارض خص غير الراس ديالك يعني ما يقيش الارض ومن بعد كتنوض برجلين يعني ينوضوا يعني مجموعين يعني توقف ورجلين ديالك يكونوا مجموعين. Des roues d'avant classées selon la difficulté d'exécution on trouve عندنا رولا d'avant départ avec يعني appel avec 2 pieds هنا يعني كنديروا له ديبار اكروبي كما التالي غير هنا يعني ما كنديروش ديك الطريقه اللي كنا كنديروا قبيله ان العينين يكونوا كيشوفوا في السره واكسيتيرا لا بوسي لي مان او سول بوي رولي صافي كدير واحد رولمون ديبار فور دي دو جون ب سورليفي سون ايتيليزي لي مان صافي من بعد يعني ملي كدير يعني التنقيزه تاعك باليدين كتوقف بلا ما تستخدم اليد ديالك. هنا عندنا رولا دافون ريليفي سور اون سول جامب كنستخدموا الديبار كامل كما كنا كنديروا في رولاد يعني اللي شرحت قبيله يعني الراس ديالك يعني كيكون ديبار اكروبي اليدين ديالك يعني كديرهم في الارض العينين تاعك كيشوفوا في السره اكسيتيرا وكدير واحد الدحرجه ولكن خصك توقف يعني بلا ما تقيس
يديك يعني ما يقيسوش الارض ملي توقف وعلى رجل وحده يعني سون غوليفي سور لا جامب. عندنا رولا دافون اريفي جامب طوندي سيري. هنا يعني كيكون عندك الارجل ديالك خصهم لي جامب سيري اي طوندي، كدير رولات كما درنا في الاول يعني ديبار اكروبي نفس الطريقه غير في الفينيش اللي كيكون يعني الاختلاف بوسي دو جامب بوسي سور لي مان مي بوزيسيون فينال يعني كوريجي كما تما يعني خصك توقف يعني رجلين ديالك يكونوا مشدودين يعني ممتدين وحتى الدفع ديالك يكونوا برجلين بجوج باش انك توقف ويدك ما يقيسوش الارض كما كيبان لينا تما في الشكل. عندنا هنايا سو دو لونج بريس دو لون ابل افيك دو بيي كيكون عندنا واحد ليكستونسيون يعني سون دو لونج كما كاين بحال الا واحد غادي يتلاح يعني غادي يعوم ابخي كدار على يديك كد او بوسي لي مان او سول سو ريليفي سون لي مان ولكن من بعد ملي كتلاح يعني على يديك في الاخر من بعد كتنوض بلا ما يقيسوا يدك الارض وتنوض على رجليك مجموعين. هنا غادي نشوفوا رولا داريير دحرجه الى الوراء رولا داريير بليز جامب غروبي. هنا يعني كنبداو بالعكس رولا داريير ماشي بحال الاول حتى هي كتكون je pars à côté pour prendre de la vitesse mes fixés sont pouces en premier mes mains sont placées entre mes oreillers et mes épaules dos des mains collées au dos ma tête s'enroule vers le nombril je pose sur mes bras lorsque mes mains touchent le sol à plat. هنايا كنديروا هذاك الديبار اكروبي باش نكتسب واحد السرعه يعني تكتسب واحد السرعه باش ولكن اول حاجه اللي غيتقيس الارض هي لي فيسي هي اللي كتهبط الاولى وكتقيس لينا الارض ابخي يعني كدير يديك باش يعني غير يديك باش الظهر تاعك هو الاول كيقيس الارض باش تنوض يعني تقلب ولكن في الاخر ما كتبقاش مازال يدك يعني هما اللي يعاونوا. عندنا رولا داريير à partir de l'appui dorsal. عندنا هنايا يعني لابوي دورسال كوريجي كيكون عندنا واحد فليكسيون دي ترون وكنديروا رولا داريير كما شفناها قبيله وخصك توقف على رجليك بجوج يعني يدك ما تقيس مازال الارض. عندنا هنا رولا داريير بليس جون طوندي au début à la fin du mouvement. هنا les jambes tendées les mains au sol roulées et repousser jambes tendées se repousser corriger à la position finale. يديك كيقيسوا الارض هما الاولين من بعد الظهر ديالك ويديك كما كنقولوا كيكونوا ورا الودين ديالك وجهه الكتف باش انهم يساعدوك انك توقف كما دير ديك الدوره كامل هكا من بعد غير رجليك كيوصلوا الارض يديك كتهزهم وباش توقف واحد البوزيسيون اللي غيكون فينال ونقاد. عندنا رولا داريير طوندي افيك باساج على تي ار هنايا يعني بحال الا جوج الحوايج مداخلين رولا داريير و لا تي ار لو جامب طوندي نفس الطريقه عاوتاني يعني كتقيس لي فيسي ديالك هما الاولين كيقيسوا يعني الارض ابري الظهر ديالك وكتوقف على يديك يعني كدير ا تي ار باش في الاخر كتهبط رجل وحده هي الاولى سوا دغوات سوا غوش ومن بعد كتحط رجليك بجوج ويدك مقاد. Les renversements. Un renversement est une figure acrobatique. Il est réalisable vers l'avant comme vers l'arrière. Les éléments sont décrits pour se retrouver debout après un passage. Et sa réalisation nécessite un niveau
de souplesse élevée, notamment de la part du dos, mais surtout des épaules. Et l'on peut classifier ces renversements selon la difficulté de réalisation dans le tableau suivant. renversement راه عارفينهم هي أشكال على شكل يعني قال لك بهلوانية، ويمكن تكون يعني للأمام ولا للخلف، مي ضروري الواحد يكون يعني تكون المرونة، وخصوصا من الجهة ديال الظهر والكتف، حيت هي كتحتاج مرونة اللي كتكون يعني تري زيلفي. أول حاجة عندنا تريبي ولا اللي كنسميوها AFR اللي هي أبي فرونتال رونفيرسي. alignement du cours وهنا توني 2 secondes كما كيبان لكم في الشكل. Je pousse le sol avec ma jambe gauche et je saute vers le haut avec la jambe droite. Plus parade. هاد الباراد حنا عارفين اصلا اون جيمناستيك كاينين 3 الحوايج المساعدين اللي هي مانيبيلاسيون ليد وكاين الباراد. ثاني حاجه ابي طوند رونفيرسي اللي هي ATR. هاد ATR هادي كنديرو فيها ديبار اون فونت افو. اش كنعنيو فونت افو؟ يعني الرجل كتكون قدام كتشكل لينا واحد الزاويه قائمه والاخرى كتكون يعني مجبده. ابخي كنوقفوا ATR هي انك توقف على يديك. الا لاحظتي يعني رجل وحده حط يديه ومن بعد بدا كيهز يعني رجل وحده ابخي حتى كيكون في واحد الاخر منحى مستقيم، رجليه كيكونوا مستقيمين وكيكون واقف غير على يديه. عندنا بلانش إيكار اللي سميت ATR، يعني هنا كنديرو بلانش إكرازي حتى كنوصلو لا TR. ديبار بلانش جون إيكار مونتي جون طوندي. يعني هنا كما قلت يعني كتبدا من بلانش إكرازي وكتمشي حتى كنوصلو لا TR، يعني الواحد يوقف على يديه. Les sons, ce sont des éléments de liaison. Le son est un mode de déplacement consistant à se propulser dans l'air en exerçant une poussée sur le sol ou sur tout autre support, sauf en enchaînant une contraction suivie d'une extension rapide d'un ou plusieurs membres. Le son est pratiqué grâce à une impulsion au sol sur un pied ou deux pieds, trampoline. Il existe avec ou sans élan, sans matériel ou avec matériel, trampoline, par-dessous un obstacle, يعني barre, cheval, ou depuis un support, poutre, tremplin. كما كنعرفوا ان هاد يعني لي سون هو واحد النمط يعني كتكون لينا من واحد الحركه، يا اما كتكون على حسب يعني الدفع، القوه ديال الدفع اللي غادي ديرها نتايا ديال النفس ديالك عبر الهواء، يعني غدير واحد الضغط على الارض باش تنقز، دير واحد التنقيزه. il ne peut classifier ces sons selon la difficulté de réalisation dans le tableau suivant. عندنا son vertical demi-tour، يعني هنايا كدير لينا واحد demi tour presque de long. faire appel de pied, je lancer les bras, je sens vertical demi tour، يعني كما كتجي المره الاولى انت جاي غادي تنقزها كتنقزها في الهواء كتكون غير نص، يعني كديرها نص دوره باش كترجع معاك تسمع الجهه فين انت اصلا درتي، يعني ما درتيش دوره كامله باش تجي في نفس الجهه ديالك. ريسبسيون كوريجي. عندنا سون فيرتيكال تور كومبلي، يعني هنا كنديروا واحد الدوره يعني كامله. ابل دو بيي، لونسي لي بغا، سون فيرتيكال تور كومبلي. ريسبسيون كوريجي، يعني في المنحى فين جيتي نتايا كدير واحد الدوره كامله في الهواء وكتهبط دوره كامله، يعني كتجي في المنحى فين كنتي تا غادي نيشان، يعني ماشي كي قبيله نص دوره.
saut groupé, appel de pied, lancer les bras, saut groupé, réception corrigée. فهاد saut groupé يعني كيكون الواحد كما كتبان لكم التنقيزه ديالو، يعني ملي نقص في الهواء كيكونوا ركابيه يعني كيقيسوا صدرو كما كيبان لكم في الشكل، في الاخر يعني كيهبط عادي. هاد سو غروبي هذه هي اللي مدايره فان الواحد ملي ينقص خص ضروري يعني ركابيه يقيسوا صدرو في التنقيزه ملي يكون جاي كيهبط. عندنا سو كاربي جامب سيري، هذه ابيل دو بيي اي لانسي دو برا، سون كرابي جامب توندي écarté ou serré réception corrigée. فهاد سون كاربي كيكون يعني كما كيبان لكم في التنقيزه واحد ملي كينقص اليد اليمنيه كتقيس الرجل اليمنيه واليد اليسريه كتقيس اليد اليسريه، عاد كيجي كيبقى جاي هابط حتى كيكون يعني في مستقيم. دونك من بعد ما شفنا يعني لي غولمون لي رونفيرسمون لي سو، دابا غادي نمشيو لي روتاسيون. Donc, la rotation est un mouvement du corps autour d'un axe fixe ou d'un point fixe, matériel ou non, dans l'espace autour de l'axe horizontal. Il existe trois principales manières d'effectuer cette rotation. Donc, on a groupé, les genoux repliés contre la poitrine, carpé, les jambes tendues, ramenées contre la poitrine et tendues, les jambes tendues dans l'axe du tronc. Donc, غادي نشوف من بعد الأمثلة اللي غادي يبينوا لنا هاد les trois principales manières d'effectuer. Donc, on peut classifier les rotations selon la difficulté de réalisation figure suivante. Donc, on a la roue ou la rondade. Donc, خدينا مثال ديال la roue ou la rondade. La roue a deux bras. Donc, la roue ou la rondade عندهم انطلاقة في الأول يعني بحال كاين الفرق يعني في الفاز فينال. Donc, on va voir عندنا البريز ديلون يعني في الأول يعني البريز ديلون كما كيبان في الصورة، من بعد كاين واحد لابيل يعني فاش تهز لا برونو، ومن بعد عندنا الباساج يعني دار داك الحركه باش يدير واحد الباساج من لاغو الجومب طوندو. دونك هي هذيك اللي كتبان في الصوره. دونك من بعد جا لي جومب طوندو وجا او كوريج يعني كوريجي فينال يعني في سيتوياسيون فينال اللي جا يعني برجلي يعني واقف كما كتبان في الصوره. دونك عندنا بالنسبه للاغو دونك هنا فاش جا رجليه يعني مفتوحين، ولكن بالنسبه للغونداد هي فاش كيدير هاد لافاز كلها يعني بريز ديلون ابل باساج، ولكن في الاخر يعني في الاخر كيجي رجلين مجموعين بالنسبه للغونداد. يعني هذا هو الفرق اللي كاين بين لاغو والغونداد. لاغو سور ان برا، عندنا الغونداد بلوس سو كاربي ايكار. دونك عندنا الغونداد في الاول يعني كما قلنا بريز دو لون، عندنا واحد لابيل ومن بعد يعني دار الغونداد، ولكن زاد عليها لو سو كاربي يعني هي فاش قاس يتعلى وقاس رجليه اليد اليمنى مع الرجل اليمنى واليد اليسرى مع الرجل اليسرى، هي ديك اللي كتبان يعني في الصوره، ومن بعد يعني جا واقف يعني في لاتيتود يعني التاليه كما كتبان. بالنسبه للصوره الثانيه عندنا الغونداد بلوس الصو ديال واحد دومي تور ديال الصو اللي قلنا الصو هو واحد ليزون دونك وفي التالي كمل بواحد الغولاد افون الفي، دونك بحال واحد الميني اونشينمون اللي فيه الغونداد. يعني في الاول كما كتشوفوا يعني الغونداد لابوي على اليدين، دونك ومن بعد دار واحد الصو ديال الدومي تور اللي هي دار بها الليزون باش دار بين الغونداد والغونداد افون الفي اللي هي فاش يعني تلونسا. دونك فاش ناض يعني ما قاش بيديه الارض، دونك هذيك هي السيتوياسيون فينال يعني ما قاش بيديه الارض، يعني اعتمد على البوسي ديالو سيتو. دونك بالنسبه للثانيه عندنا الفليب ولي سالتو. دونك لي سالتو افون غروبي سون ترومبلان. دونك كما كنعرفوا انا لي سالتو يعني كنديروهم ترومبلان، ولكن هنايا في هذا لوكا اللي عطينا يعني سون ترومبلان.
دونك واحد سالطو هي فاش كدير واحد الدوره يعني اوتور ديال لاكس ديال 360 درجه يعني دوره كامله في لير باش جا يعني من بعد يعني جا واقع السيتياسيون كيما كتشوف. عندنا ايلون بري دابيل يعني فاش كياخذ واحد ليلون من بعد كيدير واحد الفيرميتور ديال الترون جومب يعني فاش كيجمع كيما يبين في الصوره كيجمع الترون مع لي جومب ديالو من بعد دار واحد لو جروبي كما قلنا يعني 360 درجه في لير ومن بعد اريفي ستابيليزي يعني واقف ستابل يعني كما كتبان في الصوره. دونك ندوزو للتيب ديال هو لي شونديل. Le principe s'arrête sur le faible de s'allonger sur le dos, sur le sol, en mettant nos bras le long de notre corps avec nos paumes tournées vers le sol. Vous levez alors les jambes tendues en angle droit par rapport au sol. Levez maintenant les hanches de quelques centimètres à la force des abdominaux en pointant les pieds au plafond. Maintenez cette position durant 2 secondes et baissez lentement les hanches vers le sol en contractant toujours vos abdominaux. Si vous arrivez à tenir 2 secondes, vous pouvez tenir plus longtemps et on peut classifier les chandelles selon la difficulté de réalisation. Donc, le chandelle هو التوازن يعني الكتفين وباش يعني لاتيتود خصها تبقى يعني واحد 2 سكوند. بالنسبه للشونديل يعني تون alignement du tronc et des jambes tendues. دونك كما كتبان في الصوره يعني هو كما ديجا قلت يعني التوازن على الكتفين. وبالنسبه للشونديل الصوره الثانيه اللي هي شونديل تونو بلس رولفي اون رولاد افون كروبي. دونك بالنسبه للصوره الثانيه يعني درنا واحد الشونديل اللي هو التوازن على الظهر وانطلاقا من الشونديل يعني كيدير واحد البوسي باش يدير واحد الغولاد افون كروبي هاد المره. دونك ترون جومب اليني من بعد ايلون جومب طوندو من بعد se relever sans les mains position corrigée. دونك كيفاش كينوض هنايا يعني كنوض بلا يعني بلا ما يعتمد على اليدين ومن بعد يعني كيكوريج لا بوزيسيون فان ديالو. دونك هنايا بزنا من الشونديل repoussé à la terre. دونك شونديل تونو بلس repoussé à la terre. دونك كتعرفوا دونك الشونديل دونك كيما دار الكيليبر يعني على الكتفين ومن بعد يعني مع هذا الشونديل يعني داز الطائر يلا يعني سور لاما. دونك tronc jambes alignées, descendre les jambes, projeter les jambes vers le haut يعني من بعد ما دار les jambes vers le haut يعني pousser des bras, passer à la terre يعني فات الطائر redescendre, contrôler en fente يعني position ديال fente et enfin position corrigée finale. Donc, concernant les éléments de liaison, les éléments gymniques de liaison jouent un rôle important dans la gymnastique puisqu'ils servent à coordonner les figures gymniques, à rapporter des effets visuels qui donnent une certaine esthétique aux enchaînements et mini-enchaînements. On peut distinguer 3 familles d'éléments de liaison. دونك لي زيليمون دو ليزون هما اللي كيعطيونا واحد ليستيتيك واحد الكورديناسيون واحد الجماليه يعني لونشينمون اللي نقدروا نديرو. قلنا 3 تيب ديال ليزون دونشينمون. غادي نبداو مع لي action de se détacher un bref moment du sol ou de l'endroit où on se trouve par une détente du corps et de se projeter à une certaine hauteur à une certaine distance. Donc les sauts كما كتعرفوا يعني هما اما الدوران ولا الارتفاع من الارض من السول واحد certain moment. بالنسبه لي tours, suivre, longer en changeant de direction, en effectuant un mouvement courbe de circulaire.
دونك هنا لي تور يعني تا هما واحد ليليمون دي ليزون يعني سوا واحد نص دورة ولا الكار ولا يعني دورة توتال ولا souplesse et maintien. Donc, la souplesse est une qualité physique qui permet de réaliser un geste avec un maximum d'amplitude et d'harmonie. Donc, la souplesse هي اللي كتخلي يعني يكون ديك كما قلت لونشينمون فيه واحد لا souplesse واحد l'harmonie في l'amplitude يعني فيه واحد l'harmonie et tout. Et enfin, on arrivait à la conclusion. Donc, enfin, la gymnastique est une activité qui se réfère à des formes à exécuter en relation avec un code de référence. C'est une activité motrice vue et jugée dont l'esthétisme est un rapport avec la maîtrise de gestes et en référence à des indicateurs de réussite. Après avoir eu une idée transversale sur l'ensemble des figures ou éléments qui peuvent être pratiqués dans la gymnastique, l'enseignant doit trouver un juste équilibre entre animation et apprentissage et la capacité des apprenants. ديجا شفنا لي تروا زوتور وكل واحد عرفنا على وجهة النظر ديالو على جيمناستيك. دابا غادي نكتب سي ام كوم ريزومي باش نثبتوا لي زانفورماسيون ديالنا. Première question.